كان كان سلو سلو. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. عميشكو بي ما شاء الله ما شاء الله. أو أريد الخطابي يوم الخطابي هذا الخطابي ويدا باب ما شاء الله. هذا سرسبزي بيدا مشكو. اوه ما شاء الله. ہمارے کو خدا بس مزہ کرنیں گے کیا ہو سخت لگیں گے اور اپ میں پار نہ مشاٹو پر سکاو زندہ نہ مشاٹو اپر سک بھائی دا مشا نہ پارا نہ پر سکھن گے گٹی ہو میں مشا خیر داڑے نہ موٹر سائیکل سوار ویڈیو ٹکھن گے گفس زوم كيف تنوا كلا خننگر نے جم خلیں گے موٹر سائیکل یار خننگ گفس ماشاءاللہ یوں سر سبزے ماشاءاللہ بہار ہے زبردست زبردست ماشاءاللہ لڑا سے شوان سے را کچھ پوری یاد ہے سماعت کرنے کھڑی ہو جا تا مستی کے رہے محمد برسات دے یار محمد لڑے بھی ہمارے دا ماشاءاللہ پورے اڑنی مچ سلو شوانے خدا را ماشاءاللہ پورے او چکا گت نر رنگ روٹا ماشاءاللہ دا کرے پر اے لو کر دا دے ماشاءاللہ ارا کرو دا دو آ یا پر سا کو زندان مچ سلو کتے گڑا ہمو تو زندان آ پر سا خنگنگ اٹ خنگنگ اٹ یور تھا زوم کرے نوتے خنگنگ ماچے سلو کرتے گڑا امو اپر ساکو خان رت مو مو خانگنگ اٹیو دا کل اپر ساکو بلو بلو اپر سو زندان نامہ شے بھائی گورا نہ درختا کو شگری دا بھائی سر سبزائی ماشاءاللہ داڑے موسی کرو ماشاءاللہ زبردست موسی کرو دا کت خیر خانگنگ افس موٹر سائیکل جمپ خالنگ اٹیے اوئے ماشاءاللہ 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 دا سر سبزائی سر سبز ہے بھائی داد پار کا بو اس بلنجی تلخ کا بھی مستنگے شکریہ ان تو نظارہ سے خالی داد ان تینے نشان تینے گفن مچٹ خیر تینے نشان تینے یخ کرے نے پھر کرے نے انو پھر کرے نے بس ننو پالے سو تکا تینے خیری تھی جس لرزا کرنے کا چاہیے رہے یہ اٹھ خدا بش کے خدا بش خالی تینے مورے ڈکا نے باقی تینے خیری تھی ڈکا نو تو پدر بس بلا سا ماشاءاللہ مجھے یخ کم بھی او دل ارزا کرنے گا تو مرے جی دا صدا خدا ماشاءاللہ باغی انتو سر سبز سے ماشاءاللہ کشمیر کشمیر ماشاءاللہ زبردست خولوں میں شکریہ خوشکاوئے دا مشے دا بوچا کو شکریہ سادہ کنیر دنیا نا بوچی خلیر ہے خال داڑے سی یہ پالتے والا پاتے گوڑا طاقت نہ خواجے دا سر سب دائی ماشاءاللہ زبردست زبردست بھائی زبردست ماشاءاللہ.